السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أنا جوعان جدا. الغداء على المائدة. ما هذا؟ سمك ولحم ودجاج وأرز وفاكهة. هذا كثير جدا. لا تأكل، لا تأكل. لماذا؟ أنا جوعان. لدينا ضيوف. لدينا ضيوف؟ من؟ والدي ووالدتي. أين الضيوف؟ في غرفة الجلوس. husband and wife. الزوج or زوج and زوجة. زوج husband and زوجة wife. Okay, this is from Up movie. Okay, and the second picture, it's hungry. جوعان. جوعان. Okay, the third picture, it's a table as you see. مائدة. مائدة الطعام. مائدة. Okay, and in the fourth picture, there are guests. ضيوف. Guests. ضيوف and غرفة الجلوس. Sitting room. غرفة الجلوس. Okay, let's see more vocabularies. الكلمة جمعها. الكلمة the word جمعها it's plural. زوج husband. أزواج husbands. أزواج. Okay. زوجة wife. زوجات wives. زوجات. جوعان hungry. It has plural in our Arabic language. جوعا. جوعا. Okay. مائدة. مائدة table. موائد tables. موائد. ضيف guest. ضيوف guests. ضيوف. Okay. جوعان الكلمة مضادها the opposite. مضادها جوعان hungry. شبعان full. Okay. full. جوعان شبعان. كثير. كثير many. قليل little. كثير قليل. على on or above. تحت under or beneath. جلوس sitting. جلوس. وقوف standing. وقوف جلوس. وقوف standing. كبير big. صغير small. كبير صغير. Okay. الكلمة مرادفها the word and its synonym. لدينا we have or عندنا we have the same meaning. لدينا or عندنا. على okay or فوق above. both of them they have the same meaning. على or فوق. مائدة table or طاولة the same meaning. طاولة. مائدة or طاولة. والدي my father or أبي. okay والدي or أبي. والدتي or أمي. أمي. والدتي or أمي. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أنا جوعان جدا. الغداء على المائدة. ما هذا؟ سمك ولحم ودجاج وأرز وفاكهة. هذا كثير جدا. لا تأكل، لا تأكل. لماذا؟ أنا جوعان. لدينا ضيوف. لدينا ضيوف؟ من؟ والدي ووالدتي. أين الضيوف؟ في غرفة الجلوس. وعليكم السلام ورحمة الله وبركاته. الغداء على المائدة.
لا تأكل، لا تأكل. لدينا ضيوف. والدي ووالدتي في غرفة الجلوس. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا جوعان جدا. ما هذا؟ سمك ولحم ودجاج وأرز وفاكهة. هذا كثير جدا. لماذا؟ أنا جوعان. لدينا ضيوف. من؟ أين الضيوف؟